بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وبتوفيقه وحنكب الله بين آيات اللواتن يليح إلى آيات أفرتن يعفر سورة يونس دل سيجيه روحا أدن بي والله ألي يدعوه وباقي وهو يهدي وهو نواقي إلى دار السلام nabadgelyo dadteeda janno alla inoogu yeeri wayahdi wahanuna yaman yashaa qofku doonana ila siraadin jid mustaqimin toosan lil ladina kuu ahsanu samafalay oo ibaadada fiican la yimid al husna wanaag ba usubnaaday iyo waziyadatu ziyado wala yarhaqu ful may wujuhahum wajilal kooda qatarun bot wala dillatu dulina ful may wajhuhum dulligu ka muuqda ruux rafaadsan bishimaha qallalo dulliba ka muuqanaya walaayka kuwa noocaasi ashaabul jannati jannada dadkeedii weeyey saaxiibadeed weey hum iyagu fiha jannada dhexdeed khalidun way ku waraya dadka ihsaanka sameeyay ihsaanku waa inad alla la caabudo daacadna baa oo saxa la caabudo ibaadada ay la yimaadeen wanaag baa lagu abaalmariyay al husna iyo waliba ziyado ziyadada soo haway intii Alla fadligiisa ku siiyo in inagu iyagu amal falin amalkooda lagu siin laakiin mufasiriintu inta badan waa ru'yadiisa ilaa Alla ru'yadiisa waa ziyado amalkooda kuma helin Alla ku tafadulay oo ridigiisa siiyay way wax dulli ah iyo rafaada oo wajigooda ka muuqdaana ma jiro jannadeena galayaan kuwaas waa kuwa ihsaanka sameeyay alla caabida way ihsaanku waa ka lil ladina ku waxa usugnaaday ahsanu samafalay alla caabiday sharciisa ku caabiday tariiqadii nabiga ilaah muhammad ku caabiday al husna wanaag baa usugnaaday iyo waziyadatu korsimo oo alla wajigiisa ay arkaan oo ina amalkooda ku helin wala yarhaqu mafulo wujuhahum wajiyalkooda qatarun bood mafuulo qatarun bood mafuulo wala dillatu dhullina mafuulo midna kama muuqdo rafaad kama muuqdo laga wada walaayka kuwaas ashaabul jannati jannada saaxiibadeed way hum iyagu fiha dhexdeed khaliduna way ku waale walladina kuwa kasabu sayiati xumaanta sameeyay jazaa'u sayiati xumaanta abaalkeedu bimithla waayado kalo ilaahay raxmadiisa loo laabi maayo وتراقهم وحافول ذلة ذل يا رفاق ما اللهم امسغنان من الله الا حديثا من عاصم وحك الىاليا الا حديثا وحك الىاليا ما هلي كرا كانما اخشيت وابا اسقو لو دبولاي وجوههم وجيالكودا قدا عن غوغو او من الليل هبين كميدا مسلمن ومدو اولئك كواس اصحاب النار نار اصحاب تدي وي هم يغ فيها دخلت خالد الكواريا rafaad badan ba ka muuqanaya dadka ehlo naarka ah dadka xumaan sameeyayaasha laakiin ilaahi fadligiisa xumaanta qofku ruux aduu sameeyo loo laabi maayo wanaag haduu sameeyana ugu yaraan 10 jeer ilaa 700 jeer baa loo laabi diwana qabto waa ilaahi fadligiisa raxmadiisa marka dadka ehlo naarka dulliga ka muuqda wax u gargaarayaana ma jiro qidla aan baalay goggo habeenka kamida habeenka guud ahaan lama dhin habeenko dhanba daboolay lama dhin habeenko dhanba daboolay hadii la ilaah qad cadiin farabadeen nuur buu habeenku leeyahay meelo badan neemal badan buu ku leeyahay xadigii baa jooga in yaro habeenuhu mugdi ay wajiga ka saaran wajigooda madaw walladina kuwa kasabu sayiati xumaanta sameeyo dambiilayaasha jazaa'u sayiati xumaanta abaalkeedu bimislaha iyadoo kale u way وترهقهم وحادبولي أوفولي ذلة ذلة يا كم وقنا يا رفاق ما اللهم أمسونا من الله ألا حقيس من عاصمة وحي الالية وحي ألاك علين كرامتنا كأنما أخشيض وإصغوا الغضب علي وجوههم وجيالكو ذا عن قوق أو من الليل هبين كم إذا مذلما أمدو أولئك كواس أصحاب النار نار أصحاب تيذوية هم يقف فيها دحدة خالدون وكواريا قرآنك هو مثاني أو
ayada isu dhigdhigma baa isku agsheen wa yawma malin bal husba laydo xusuusa nahshurhum dadka aan shirin doono jami'an dhamaan thumma naqulu an kudhi lil ladina ku asharaku mushrikoobay makanaku ilzamu makanakum ismu fi'il baa layda makanakum halka jooga antum idinka iyo wa shurakaakum shurakadiini aad alla la wadaajiseen fazayilna wa kala soo'ayna baynahum dhaxdooda ilaa waxba isu tarimahayaan midba meel baa lagayn waxaa shurakaahum shurakadoodu waxay dhihiin ma kuntum ma idaanahayn iyana anaga tacbiduna kuwa caabudi jiray ma idaanahayn way dafirayaan dadka sidaa leh iyo la caabudi jiray malaa'ikta kamida culimada iyo saalixiinta ba kamida lagu been abuurtay aslaamtan hadal baa loo sameyn baa leeyahay aslaamtan lafteeda idinmaba aanan ogeyn bay dhahay inama idan caabudi jiray idinma la ogeyn adduunka hadaad nin shafiic ku samaysato qiyaamaha wuxuu ku leeyahay kuma ogeyn anugu ويوم ما لين حسبا لين نحشرهم آشرين دونه جميعا دمان ثم نقول أن كله للذين كوي أشركوا مشركوا مكانكم هل كنا إلزموا مكانكم إيش أتشوفه أنتم إذن كأيوم وشركاؤكم شركاء ذين أد ألا ولا جسنا فزيلنا وان كلا سارينا وان كلا فردينا وان كلا سوعينا بينهم الحضور يجي شركاء ذي ولا كلا قاد غادي يجي لفظ ولا ميل ولا كلا جيجين وقال waxay yiraahdeen marka meesha la joogo hada maadiba la cabiray laakin meesha marka la qaala waxay yiraahdeen shurakaahum shurakadoodi kuwa alla la wadaajiyeen ba kuntum ma idan ahayn dadkan wax caabudi jirayo iyana anaga tacbiduna kuwa caabudi jiray ma idan ahayn fakafa billah allah ba kufila shahidan makhati ahan baynana wa baynakum anaga idinka dhexdooda إن كنا وحان وحين إن حالي إنسان كنا وحان وحين الغافلين كواه المانسان عن عبادتكم عبادة دين بابا أننا نغين إلهي بأن نوكل مرخاتي فوري إلا أننا نغين وإذا نعابد شرين إلهي ومرخاتي مركز شيدان بعد عابد شرين بيكرد قانتها كفى بالله بالله هو فاعلك فاعل كفى بأبا القدرة كفى بالله الله وكفلا شهيدا مرخاتي أهان بيننا وبينكم أنجي إذن كدحضارة إن كنا وحان أهين لغافلين قواه المعصن عن عبادتكم عبادة دين أتشي جيسان هنالك هلكا يتبلو أجان امتحاني كل نفس النف كل جد ما أسلف ذو حرم مرسل وامتحاني وحلق وهذا مرتاح في الدراسة دي بقصة ما ينور أي أجان وحوها وامتحاني وحي حرم مرسل ذنب امتحاني يعني ويأجانيان مركزي الدراسات خص ما ينيان إنه نوحنا وح قيمة لهين هنالك هلك مركز لمرأيو يتبلو امتحاني كل نفس النفس كل جد أجان ما أسلف وح يا رمر فتي حقيقة دي شيء أجان وردوا لعل إلى الله ألا مولاهم موله ضعها معمله ضعها أبوره ضعها موله الحق حقها wadalla waxa kallo may marka meesha la joogo aanu xaqooda ma sheegi kaano ay yaftaruna ku been abuurta kuway dii jiray way noo shafaac qaadi oo kuwaas aan isku halaynayna way waay maalinta wal isdafir midba midka kale ka aran maalinta iyada ah halka marka la marayo naf waliba waxay hore marsatay bi xaqiiqadiisi ogaan imtixaan bay ka qaad daraasad bay ku sameeyeen allahud baa loo cilin maxkamada lagayn wixii loo xukumana waa la arkay fariiqun fil janna wa fariiqun fi sa'ir ugu dambeyntii هنالك هلكا يتبلو أجان امتحاني دراسات كسامين كل نفس النفس كل جد ما أسلفت وحي ورمرت وهدوء حلو علن إلى الله ألا مولاهم ما مله وضعها الحق حقها وصفة مولاهم وظلوا حاكلوا معهم حق وضع ما شيء كانوا هي يفترون كوبين أبوس إلى هيه اللي يشكوها اللي يشري اللي بيري يشري ولا واي qul waxaad ku tiraahdaa dadkan hadda ka horjeeda ee waxba aad ka dhaadhicin laadahay man ahad keeba yarduqukum idin arzaqa mina samaa'i samad oo roobka idin ka keena wal ardi dulka idin ka arzaqo nabaadka ka soo bixiya amman ahad keeba yamliku mulkiyo oo idin sameeyay as-sam'a maqalki wal absaar araga waman ahad keeba yukhriju ka soo saaray al hayya kanool من الميت واحد انت كسو ساري
ويخرجك صوصاري الميت واحد انتين من الحي كصوصاري ومن أحد كيبا يدبر الأمر أمورها معمولة فسيقولون وحيده وهو الله بيدر فقلوا حاتنا أفلا تتقون أمتك بغضان هذا صوح قرانيسا قال دو يقاني صفة فعلك صفة ذات ذين أقون إله نمذا يكسهر جيداني صفة فعلك وحوي خازق خالص محي مميت سلا سوكلا ويقاني hadii la ila marka yaa idin ardaaqo samada iyo madalka idin ka keenay ardooda nabadka ka soo saara maqalkii aragtida yaa idin abuuray oo hantay waxa dhintay waxa nool yaa ka soo saara waxa nool soo waxa dhintay yaa ka soo saara bilmetal ukunto kale waxa nool ba ka soo baxay nabadka oo kale firiidan geed nool ba ka soo bixay oo fiday maniga meesha ku dhacday wax nool ba ka soo baxay أحد كاسواك والله بيلي تفر ما ينتا قلوا حاتنا من أحد كيبا يرزقكم إذن أرزاقه من السماء سماد إذن كأرزاقه ومضرك ككينا والأرض أرض إذن كأرزاقه ونباتك كسوصارة أم من أحد كيبا يملكه حنطا السمع مقلك والأبصار أركتدا يا إذن سميه بكردين تاين ومن أحد كيبا يخرج صوصارة الحي كنول من الميت واحد انتين ويخرج الميت واحد انتين كصوصارة من الحي ومن أحد كيبا يدبر الأمر أموره يا معمولة سيدا هذا ما معمولك يا حي الدون كلا معمولة يوحن استبمره فسيقولون وحيده الله بيده فقولوا حد كتلا أفلا تتقون أميدا بقين هذا سوح قرى نيسان فذلكم الله سي aad sida u qirteen ee waxa soo dhan sameeyay Allah weeye rabbukum rabbigin weeye alhaq haq weeye famaada ba'da alhaq haq wixii ka dambeeya muxuu yahay ila dalal baadimay markuu Allah subhanahu wa ta'ala haqi noqday waxa la wixii aan Allah ahayn barba dhigtaan waa baadil haq iyo baadil markii xaq iyo baadil waa labada wado oo wada kale ma jiraan fadaalikum allah asi ahad ka sidaa sameeyay allah weey rabbukum rabbigin weey alhaq oo xaqha samaada shaygeeba bacda alhaq xaq ka dambeeya ila dalal baadimoy fa anna tusrafuna sidee idin leexiyeen hadaad khaliq sida u garanaysaan waa idin leexiyeen wada yaan darantiin weey kadaalka sidaas la xukumay ee xaqqad ugu waajibtay kalimatu rabbika rabbiga xukumkiisi iyo kalimadiisi cala ladina ku yi fasaqu fasiqubay maxay yale annahum iyagu la yuminuna marhumaynin kalimada waxaa laga wada waa xukunkii alle fasiqiintu ku kor xukumayaa inay naar galayaan ciqaaban yihiin oo ku xukuman yihiin kadalika sida la soo sheegay ee xaqqad ugu waajibtay oo ugu kor xukumantahay كلمة ربك ربك حكم كيسي كلمة ديسي على الذين كوي فسقوا فاسقوا محايا لأنهم يو لا يؤمنون وين نفهمين قفا المؤمن هايني خير هلي ماي أقوصا قل وحاتنا النبي الله محمد وحلم الشركائق شركدنا أد ألا لو ذا جسين كمد ميهين من أحد يبدأ خلق بالله ثم يعيده سوعليه قلوا حاتنا الله الله با يبدأ باللابة الخلق أبورك ثم يعيد سوء عليا فأنا تفكونا سيدان لذين لحي وحان قد ألا لو ذا جسين وح انت أبورك باللابة هدانا سوء عليا كرمية فوق تيبو ألا كينيا وتقيا هدانا سوء عليا خلقي قدت تيبا الله أبوري ويدمانا يان هدانا ولا سوء عليا أحد كأنتو خلقك أبو ريح دانا سوء علين كارا أصود دون أمامولي كارا واكي أشيغو واحد له ذا واء الله قلوا حاتنا هل من شركائكم شركدين كمد ميهي من أحد يبدأ باللابي الخلق أبوركا ثم يعيده دانا سوء علين كارا قلوا حاتنا الله ألا يبدأ باللابة الخلق ثم يعيده سوء علي فأنا توفكونا سيدين لإذين لحي ينمي walla la yaaban yahay iyagoo wax walba uu dhaahir yahay qudradii Alla tasarrufayso waxa waxba la garan lahayn walla la yaaban yahay qul waxa tira hal min shurakaaikum shurakadiina kamid ma yahay man ahad yahdi hanoonin kara ila alhaqi dad kale xaq ku hanoonin kara ma jira shurakadiina ma kamid ba
قلوا حاترا الله الله با يهديها نونية للحق حقكها نونية وحد وجيساه وحنات الله بربر رفياني وحقكها نونين كرامتنا سلم كهل كهتاقاني وددا كمرج بكارو أرثوح مده كارو وددا صومر قرع ذكا سوكع مده كارو يقول لك مرد قاق كران قلوا حاترا هل من شركائكم شركدين كمد ميهي من أحد يهديها نونين كرا إلى الحق حقكها نونين كرا قلوا حاترا الله الله يهدي كهانوني للحق حق كهانوني أفمن أحد يهديها نوني إلى الحق يا أحق مضن أن يتبع إلا ثاعه أم من أحد لا يهدي أن هانوني كرين إلا أن يهدى إني سغل هانوني يمويان فما لكم حيدين سبنا ذيو كيف تحكمون محاد حكومة إسان أحد كوحانوني كرئي تبرت له قدرة له يا إلا ثاعه بس سنبك هالك يا إلا ثاعه وحبتري كرين يسور وديك الله بدا انت وحده هو عقل علي وين افمن احد يهدي هنونيه الى الحق حق كهنونيه ميا حق مدن ان يتبع ان لا راعه امركيس لا قاطه امن مس احد با مدن لا يهدي ان هنون كرين الا ان يدا ان سغ لفتي سلا هنونيه موي او اسلامتي وحنا عابديسان والله سبك قرحدا لغا قادي او بيا لغ رشينو يغيبا وحترو باهن فما لكم حيدين سغنادي كيف تحكمون ادو حكمتان سدا وما يتبع مراعه أكثرهم بذنكوت إلا ظنًا ملموين إن الظن ملوهنا لا يغني كما قبطه أو كما في الله من الحق هذه البربرة شيئا شيئا كما في الله يعني شيء يرء حقا كما أعدوا بعدك ملوه شيء حقا كما أعدوا إن يرنا كما أعدوا إن الله لعليمك أقوي بما يفعلون وحي سمعيني الله عليه سبحانه وتعالى ذات كان الله اللي بذنكوت بل أول بيث رأسينه حقا ما أقول مالها هي حق هذه اللي اسببت دغه اددا كا قبل ما يوم له حق انت ان لك ما ادوي وما يتبع مرع اكثرهم بدكود الا ظنا ملموي ان الظن ماله لا يغني كما دقه او كما فيل من الحق حق شيء شيء يعني شيءك كما ادو ان الله العليمك اوغي بما يفعلون وحي سمينيا وما كان ماها وما كان ما هذا القران قران كني اي افتراكي لبن ابورت ماها من دون الله الا غيرك ولكن تصديق الذي كيف رميه سوي بين ديكوري كتبتي هر او دم بو رمينيا وتفصيل الكتاب احكام فعدينتي دي وين لا ريب شكينه كما جيرو فيه دحدي سم رب العالمين ابو كهذا فمن يهدي الى الحق حق وقراءه يعني معنيه ما ان قفين فمن يهدي الى الحق يا حق مدن ان يتمع امن لا يهدي الا يدا وسدا يعني واش كقراءون يهتدي وأصلك آية وطادي ذلك بالشيء القامي هذا كاسا يا دبي يقول نقطة وإيش كسيدا وحده أفمن أحد يهدي هنونية إلى الحق ميا حق مدن أن يتبع إلى الراعه أمن أحد لا يهدي أن هنون كرين إلا أن يهداني سجل هنونية موي فما لكم حيدين سجن هذا يوم كيف تحكمون هذا الحكمتين وما يتبع مرة أكثرهم بذكر إلا ظنا ملموي إن الظن ماله لا يغني كمدق من الحق شيئا شيئا إن الله الله سبحانه وتعالى عليمك أقوي بما يفعل روحي فليان وما كان ما أها هذا القرآن وقرآن كان أمان الصوبته أن يفترى إلا بين أبورته من دون الله ألا غيره ولكن تصديق الذي كيف رميه سوي بين ديكوره كتبته هو الرفمينه وحي كتبته هو ركينون التوحيد إيا عقيدها يرفمينه iyaga laftooda inay sax ahaayeen oo sheegay wa tafsiil alkitab ahkamta cadaynteedina weyn la rayba shaki kuma jiro fihi dhaxdiis min rabbil alamin abu kaahabe kutubti hore uu rumayn oo haqii iyo aqeedadii ay wadeen buu sax ka dhigay ahkamti loo baahnaa ee lagu dhaqmay xalaashi iyo xaraamti iyo wuxuu dhana waa inuu kala cadeeyo la rayba fihi shaki kuma jiro inuu xaq yahay مرحب العالمين أبو كاهر أم يقولون ما وحي إليهن افتراه محمد بابين أبو الطي أساس إليه قل وحات إذا فأتوا لك علي بصورة صورة ومثله إساغو كلا عركانا وادعوه يا من استطعتم قفك أودان من دون الله إلا غيرك وقعان دي كسين كرا إن كنتم هداتين صادقين كورهم شيء هداتين سورة تويد ما وحالة ليه دونا هل سورة ده الله مذكاه سورة إسرانة ما وحالة ليه دونا طبعا
سورة ضوضة كمدك عر هل سورة ضوضة مدك أما إستغوه كالي عر كينا لي أم يقولون موحي ليهن افتراه محمد بابين أبورتي قلوا حاتر فأتوا لك علي بسورة سورة ومثل إستغوه كالي وادعوا إيانا من استدعتم قفكات أودان ومدوا للا ألغيتها وقعني دي كسين كارا إن كنت بصادقين دار هو الشيء لسان النبي محمد بين أبورتي تيدوك بالله كالي إذا كالميسان كتان كالميسو ألا وحب بل كذبوا ويبينيين بما شيء لم يحيضوا أين كوبين بعلمه علم جيس كوبين ولما يأتيهم أونا أؤمن تأويل فسر كيس أؤمن علم جيس كوبين وحلوا ليه أفرسان مايا marku quraanka soo dogo iyagoon kaba baaraan dagin oo wuxuu yahay baan ogaanin oo baranin ba iska beeninaya qaynuku waxa weeshay hadii lagu sheego durba habeenin durbana harumaynin horta ka fiirso cilmigiisa ogow qaynuka sida marka Allah wuxuu leeyahay iyagoon cilmigiisa ogeyn iyo wuxuu yahay ba iyo iska beeninayaan bal kadabu way beeniyan bima shay lam yuhidu ayna koobin bi cilmi cilmigiisa koobinayna waxba ba ka ogeyn ولما ياتيهم اون اويمن تاويل فسر كيسين اويمن كذلك سداس كذبوا وبينين الذين كوي من قبلهم كو كوري كو النبي الله محمد لا جوق كو كوري غالوينكا يقودو صوب وبيني جيرين اتواسو به واكلي مي سودرارمه كذلك سداس كو ان وبينين بي كذب الذين كوي بيني من قبلهم كو كوري فانظر ايك بو الله كيف سدا كان يا هاتي عاقبة الظالمين ظالمين تعرب تالي ظالمين تيهور أمدنا كهري تعرب تالي سين نقطة بلو فيرس كوا نسيدهم بين نقن دونتا عقابوا باكل عدونتا يا أيان درو كوي هور مركع عقابة كل عدي أجازا للي فضل إقبالي كيف سيدي كان يا هاتي عاقبة الظالمين ظالمين تعرب تالي ومنهم قال ذو حاكم إذا من باكم إذا يؤمن في ميي ومنهم ذاتك وحاكمدا من باكمد يؤمن فيمي به بالقران فيمي ومن محاكمه من احد لا يؤمن بها عن فمينن واسدخول ذاتكو وربك ربغان اعلم و اوغي بالمفسدين كو وحبيسك الله و اوغي مفسدين تا الله و اوغي هو كورقوا وانو ابال ما دتونا منهم ذاتك وحاكمدا من ضد باكمد يؤمن فيمي به بالقران فيمي ومنهم ضد ما كمذا لا يؤمن أن رمين به بالقرآن وربك ربكان أعلم وأجيه بالمفسدين كوا وحبيسك وإن كذبوك حديك بينيان فقلوا حاتر لي عملي أنا عمل كي قايس سجن هذا ولكم إذا كان عملكم عمل كنا إذا سجن هذا أنتم إذا كن بريئون بريبات كتهن وحبل إذا كما قبسان يمين عملوا أنوح عن عمل فلو وأنا أنيقول بريء بريبا كاهي مما تعملون على فلسطين ما هذا الصومالي ده ويجوا وحوي تمهن إسكندين عم أمحير ماوي وأنت وحق واسلة إسكندين عم تمهن أمحير وما هما الصومالي وين كذبوك هذي كبينيان فقولوا حاتر لي أنا جو حيسون هذا عملي عمل كي جنا حيسون هذا أنا إسكاله ولكم إذا كان عملكم عمل كينا حيسون هذا إذا كان إسكاله أنتم إذا كن بريئون بريبا كتهين مما أعمل وحنا عمل فلي، وأنا أنيقون بريون بريبان كاهي مما تعمل وحنا الفشين، وإنت الجهات كلا جذيننا جارو، إنت الجهات كلا شرعين وين، ومنهم حاكم إذا، من ضد باكم إذا يستمعون دقيسن، إليك أديك أمرك هذا قرية سكون دقيسن، ويكون مغليا، أفأنت أديك ما تسمعه مقشين كرا، الصم وحدة جلا، ولو كانوا لا يقولون حتى هذين وحبة جرني. waxa dhagalo oo aqli laawayaala madax wax fahamsiin kara qaar badan oo ku dhageysan ba jira oo markaad aqriyeyso ku maqlaya madax qalbiga ugu ridi kara way qalbiga ugu madax ridi kara minu muhaakamada man dad ba kamid ay istamcuuna dhageysan ilayka xagga afa anta adiga miyaa tusmucu maqashiin kara oo fahamsiin kara asumma kuwa dhagala walaw kaanu xataa hadayeen la yaqtuluna kuwa wax fahmeen wa minu muhaakamada man dad ba kamid yanzuru ilayka kusoo eeg saasa ku soo dhawdo kula yaaban yihiin afa anta adiga miya tahdi hanuunin kara al umya ku indala walaw kaanu haba ahaadaan la yibsuuna kuwan waxba arkaynin dad aan waxba arkaynin indala maada indhaha u furi karo xaqatu shukara wamin muhakamada man ba kamid yanzuru
إليك كسوء أفأنت أذق ميات هديها نكر العمي قوة عندها لا ولو كانوا حتى هديه لا يفسدون قوة وحباركين إن الله الله سبحانه وتعالى لا يظلم مظلميه أن لا صدتك الشيء عشان كما ظلمي وحدتك أي لي ما دينه خيره السمايين الله سبحانه وتعالى كظلمي ماي شر أين السمايين دوش الله قصاد ماي إن الله لا يظلم مظلميه أن لا صدتك الشيء عشان كما ظلميه ولكن لا صدتك أنفسهم نفطوا ضيات المون الظلمية أنت بدن نفتي سو ذلمي مرك ليلة ودم بقى أديك خوئك يا ليلة نفسي سو ذلمي دم بقى عدك لا أدقار شيء شيء تتكاسى ذلمي نفس ذلمي هو حوي نفتي دم بقى خوئك وإسرعون لبقى عينه ليما إلى هاي مظلمين ولكن الناس ضدك أنفسهم نفطوا يظلمون الظلمي والله سبحانه وتعالى